Merheba wele Ebûdê hir em hatin Heqoq Ecer me heqê çûnî Bextiyo em ketin nedî şurta mane em fehm kin kî tenzîm doye kî ne tenzîm doye. Reba em kêftir lê em kê manê de di du îxtîlol kir. Ba'd em ketin nedî şurta me fehm kir di du unsur tenzîm hene yek nivî xwe rex yek eşbeda ye. Menoka em kê herin cem Fûlez manê kê muhimî me dê em kê berî giyo kê bikujin ne weye? Me digerin. Yala noka heqet me tevagin me em cem kê çi. Xwe virgînim. Em sakin Fûlez cîkî nêzîk e jê. Fûlez li vir e ew nor e. Kan berî gihan vir. Divê çi? Em kê em muhimê bibin. Kê encam Fûlez muhimê kê bi me dê em kê berî gihan rex bikujin lê eşmeday. Wala ew suretek li vir heye rokim. Tu kê rokim? O suret. Oy hova. Dex. سيكون الحراس أشد انتباها مما Merhaba. Babi, babi. Aba abu de sicille, sicilli kî ya bu? Buraya ben hem sicilli ki xoben. Babi, Allah'ım. Gugu surat di, malam di. Ha, gene. Oo, çi ya böyle ceşli bir sikini. توقعوا أعرف ذلك الوجه. Ve sicil hay ama sicili çi timar derdi. Ha? Hava, Ha. Sakin. no no. Sana, sana bak. Lafçı bu. Hem riski nota diye. Ava olver ha, ava nadi şurta ya. Wala nadi şurta ya. خولت ندارم. تونیه؟ Çakı bir şey. Alerjiye. Mabır, Koro koro yürü. mabır, mabır. Baba, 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 mara, mara. الان دیدی. اكيد في برامج شين برتناي. انا بس مع رقم ما زر عبد شيء. هذا سن. Ayağına Oraya da işte. مهلا توقف. مرحبا جوه. تبدو مألوفا. مو انا معروفا. كان مجرد جرح سطحي لكنه ترك ندبة. Tadi تاخذ هناك نه. انا این ما دست مهم نکریه. هم دست مهمی که سگ بس دارن تو عسكر هو تديه. او توزع عسكرة. اه تقول داره عسكر نعم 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 توزع عسكرة. كرم بس دزم عليه. اه معرنا اونو. أها. عسكر مريض ترشي عسكر. عسكر دير عسكر. ام ساكن كنجانا. اه وصل. وام كنجو خد شيء لو بريم دارن جنب فولاس. انا مخطط ما تنا بي كوني مرحبا اشتغل. لا هو. اوي هو مرحبا. مرحبا. سلاما يا ايش صاحبي. قالك معي؟ عرض على نفس المتجر. لنرى ما المتاح. هناك الكثير من كان في ساكن. الحماية استثمار جيد ليخن. دائماً. لا خل. حسنا يس تمام. العق الجروح. تمام ساعتش. لا شيء آخر. ما انا ساعتش. غادي. سأغ... مع السلامة. هذه برا. مين يجي مين يجي او فولاذي برا. نيجي نيجي. آه. مرحبا ابو الفوز. جيد أنك هنا. ابو الفوز اوفر. اوكي. ابو الفوز ضربت ايش؟ أعشاشا كثيرة. ينتشر المرتزقة في كل مكان كالنمل الغاضب. متمردين، مستتبين، مرتزقة، تنظيم، أوه. آمل أن الأمر استحق هذا العناء. بغداد بري أو بيجي اكتشفت عصابات. أن هناك قائدين يعملان مع التنظيم، وهناك ثلاثة، ذلك يطلق على أول شخصين الرخ والأشمداي. يدعى يختبئون خلف أسماء رنانة كأطفال متباهين. هل وصلت إلى شيء يمكننا تمييزهم به؟ تحدث عن الرخ. كيف؟ المدعو الرخ كان صاحبه يناديه باسم جسور. إنه يهرب من ماضيه ويعيش في رعب بسببه. جسور، أجل. جسور. لابد أن هذا هو جسور بن باسل قائد الجند العربي. سمعت عنه. جبان. جبان نسب إلى نفسه أوكي، فضل الانتصار في معارك فاز بها غيره. هذا ماض بذل جهودا مضنية. مسألة كده كنا نقول كسر أشمداي. المدعو معناتها بالأشمداي السهنة. اسمه الحقيقي نادر. في حوزته سفن يسيطر عليها، وليس جبانا كصاحبه، بل مغرور في الواقع. نادر. لابد أنه قائد البحرية نادر بن حفيظ، متعجرف لا يكترث لرجاله كما يكترث لسفنه. لابد أن نفوذ التنظيم قد ازداد إذا كانوا قد جد. نقع المردخوار. بالنسبة إلى قائدهم المردخوار، فكل ما عرفته هو أنه سهل. في الشرقية، ومن المتوقع الرخ، عودته. أشمداي. لا أعرف هذا المردخوار. الشخص، إنها أول مرة أسمع فيها اسمه. إذا كان قائدهم فقد أمر بموت رجالي، يجب أن تجده. تمام. أعثر على ذلك المردخوار يا باسم كما كما اتفقنا. اتفقنا. سأنتظر بيشي. تن لك على تحرير رجالي. تفضل هذه العملة مع جزيل شكري. سأعثر على جسور ونادر ونادر وأكشف حقيقة قائدهم. يمكن كان جامونو. سيكون. توخى الحذر يا باسم، إنه وأنا كذلك. تمام، سنة جنبي عقد. بيجي. لا توجد عقود. تمام. بابي. بيجي. أو سلاح بقى. كنج هذا وكان حتى كنج كدن دبينن. كنج كدن دينا يا روكن. تمام. صحة الشيء. سكا جيفون و شرتي إيش مي هذا كلم جامبون سالدين دي. بابي. أم كام مهم سكا أول ختم بي. أوه تدي ملعبة. الرخ أشمداي أم بنا حاط كبو كوشن كي رأيكي في بيش ماكن المردخوار. بابي أبغى جن. تجي هذا مهارات ساكي تعالي تازونم واو واو. واو بس. تدي هذا. بس. ولين. نبغى عندنا تبي. أي يا. عطو چه دبي دمش أمار مهمة. يجي خوخ. بس كم بعدين آخذ دستا أما بعد جيو كجوني أم ساقع أبو كم متر ديورا أبو 200 متر يلا هون يجي. بيجي. بس كلام هان جنب بوي نوي. ويكم. كان بيخت يولكن وار. قرايا. قال. وابغي ما كان. ما كان هذا. أنا ما كان. لو كان مساكن كي ما كان عبود جماعة كنت ترى. لا جماعة كنت ترى. دوزا ما كان. هذا ساكن والله مدين بين نوبونا. أبو ما كان. أنا. كنت بس كنت استنى. دوكا. كيف برا ما يمدري. كذي مني. بابا بس بس. تبي I'm going to. بس بس. 你神志不清了。 أوه. على أنا بدي على نوخ بيخا كل شيء بيتنا. أجل جورا. أجي أتشي بوتشولا تبي. تمام. أي مال برا تبي. جوجو هناك. أتشي جورا. أوه بيا عبودة. كوني. أعرني عينيك. تبي. أوه. Yekî lê xiste dî. إنهم حذرون من لا، لا، الواضح دي أن تشوف. الذئب الآن ينكيد. Çik dixe seka qennos heye li vir. Lê dixe. Bravo. Çû çûkê me xiste dî. Em kene xwe çû têkevin çûk tune. Em kene mêjî xwe bişxalin. Ha, Çoya da ya. rêya de ya. Bravo Shadow. Bütün Oo. Çi? I'm going there. Oo, دوی. برأيي هذا المفتاح. دوی بیت بینه. نه. Çırayı dadi. یکی خست اوی کلیتو خست. چرا آدم نبینه. ما الذي؟ ای نه کلیتوه. تملص طويلا. لا جدوى من تضخيم الأمور، أليس كذلك؟ سنظل مستيقظين. آرمده قرار نابوده. انقسموا، فتشوا كل شيء. ولی کلیتو سری خورا کرو کشی. Çi? ای کلیتو. لا يمكنك مماطلة القدر. ما سمعت ذلك أيها الوحش؟ مت أيها دله. Noyde. Mag. اولی امel کرده. اما جیتی. تعال أيها المحارب. ببین اوی تی والله عبود اوی که بکشف که ببین یکی تی یکی تی عبود یکی تی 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 لخ. مهلا. Tamam. حسنا. المنطقة بأكملها في تأهب شديد، يترقبون مجيء. اینجا منادیه ده حکم نوفر اراندو بس نسي كريتو الورمو ام كان عندنا نسي كريتو ضروري ام عوم توم كانت القلعة انا تشيكتنا عم زاك شو تيك. Tamam. Sen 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 sen. Sen sen. لورا بس حبيبي معزب بلو ناتي. Bakuna ama olmaz. أيها الحراس، النجدة، الشرير مطلق السراح. Ma ma ma. أين يمكنني الاختباء؟ لو تستكابي جامعة الداري ممكن برجع مكان. Oo. سكاوي اي ايدن هو با كيش بالبراون. ابو معك هنا. Bir. ابو كيف بيروح كيف سرويه نعم اكيد بيروح دائما بر بر شكية عالم دورتي كلام. Tabii. بس هو ساكن اللي بين تديه. Bak hadi sen. Sen. ور شكية تشكون بس هو كي عمور انا دائما برمر. Anne. Var mı bunu koykan? Ne bu? لا. اكيد شو معمور. Ne gitmiş gibi. كيف مش بس قاعد دويم بس قاعدين ناخذ بس قاعدين ناخذ بس لكن ما كلهم او تنا دي عبد اليخ. Güzel ma هات. Tamam. Havayı vir gini. Saka şoğolo tadi awal mı digare. Ha şöyle. Awal mı digare. Hangi? Aa. Koy dedi koy. Kancam koy tuttu. Level kas haya. Level kas ne? Koy da kuni. Baba koy da kuni. Koy dijur. Awin lura, awin lura daima mı? نعم. عم لك شو هم قويت واو دورو لورا. Koy da kuni. قوي بني برضو ايه. ابو كريد جير كريد كيلاك ويا ساكا لعبة زونام كان ور وضروري ام هارور شي ويد كيلاك لعبة زارو عندنا قلنا تديه كيلاك لعبة سكنية مركز الذخيرة وين يجدرون لكن مرحلة شاتم بكن شنو؟ Koy da kuni baba. اوه اوه ان كيلو دخي هو تديه سام فيروي ها. Okay. Bobby. Yemek alalım. يماكن لكوي يبقى يجي معك. Ne abi? Ne abi? نعم قالينو كابلو. Evet, ne abi? يستيقظ يجي مدرع. أها. مفتاح. مفتاح نظر. لابد أنه يفتح بابا. جسمي بيجي مدرع نوكو. Bobby. Aa, المشكلة عم كمان جنبي هو يوبو يعني. Bobby. اه. Bobby. اكيد بيخم بس بيجي هبقرك هيدي نروشة. داست ماست تستنى. طيب ماشي. يجب أن أخرج من هنا. Hadi. اوه ما گوندنه تدي تريجي ما ما ويجي قول ما زيجي كوش يجي كوش تا اوكي. Oh, وي وي. okay. اي ما مرة هاي وقف ساكن سلاح كذاك. Silah kereta. كوني ولا ضد المرة هاي تمام. Tutup. المرض خواري شو ده هو دي؟ ها؟ Hı? شو ده سمرنا تديه؟ Evet. عم كان يقول شو ليخن؟ Şunu yakan. اكيد طحش كموري ليخن. تت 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 ليخن. مرحبا جماعة. Baba. يناول المردخوار أسئلة حول ماضي صديقنا. هذا ينم عن ذكاء. تلقى أمرا بحضور اجتماع في الحامية الرئيسية. حامية الرئيسية. Hamza abi koştu ama. لا. سقط واحد. ها؟ حان وقت الأشمداي. أشمدايمو. Abi gel abi gibi. اه كان ممكن رسالة صديق الآخر. Abi gel abi şuna. يوني. Koştu. بر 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 زاك كم كيش بر داري نوكو نا مثلا منو كام جبر راحات دار ناتين. Saka bir dedim şaka yapı. Hediye almadı galiba. Kî? Sen nereye nazar Hava gözü. ابو مر نقام كان جام بوي بس بري جا مش بردار عبودي ده مثلا كان نقول قافرضو مرم اكي بفتلم بدوي لعبة تزوني ساكت انا شعب جو بلي عبيد الشغل انت دي. Bes sonra kır. İyi çok iyi. يلا خطيك بر اه. Ya da kır. آه خطيك بر بشر ده اي ما ارو كي خو كشت الرخ. Bırak. ارو الرخ هات كشتن مو اشمداي جي حلقتين ان شاء الله. Akar çiçek koyun bay. يلا باي باي.